يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على ظالمين، ثم الصلاة والسلام على عبد الله ورسوله وعلى آله وأصحابه، أما بعد أيها المسلمون عباد الله، جمعيه روح عينك هذا اللي حنون كان آدك الله هذا الهيو عالم كوردنا كقيل سيي كورونا iyo sida uu tusinayo ilaahay subxaanahu wa ta'aala awoodiisa iyo taqdirrada bani aadamka. Maanta biidni ilaahay subxaanahu wa ta'aala waxa aynu is-xusuusin doonaa arrimo la gudboon qofka muslimka ah xaaladahan oo kale marka ay dhacaan ee ay soo ifbaxaan xanuunada faafa dadkana gumaada. Arrinka koowaad wuxuu yahay xanuunadan sidaasi u faafaya dad fara badanna laynaya u dhimanayaan waxay noqon karaan ciqaab ilaahay subxaanahu wa tacaala, oo ilaahay uu ku ciqaabayo addoommo ilaahay amarkiisii khilaafay. Waxaa kaloo ay noqon karaan ibtilaa min allah, imtixaan ilaahay addoommihiisa uu imtixaamayo. Sidaa awgeed waxaa la gudboon qofka muslimka ah ee arka xanuunadaasi dad ay ku dhaceen iyo dalal ay asiibeen in arrinta noocaasi waana isaga ay u noqoto, oo ilaahay subxaanahu wa tacaala uu uga toobad keeno khalad iyo gaf iyo macsiyo waxa uu isku og yahay. Haddii ciqaab ilaahay ay tahay, si ciqaabka ilaahay aanu ugu dhicin. Ilaahay subxaanahu wa tacaala markuu ka warramay qowmu Luut iyo dembigii ay galeen siduu ugu halaagay, waxuu arrintaa warkeeda ku gebagabeeyey wamaa hiya min adaalimiina bibaciid. Cuquubaadka noocaasi ah iyo halaagyadaasi kuwa daalimiinta ah ee gardarroolayaasha ee xaqdarrada ku socda kuwa ka fog maaha. Arrinka labaad, qofka muslimka arka qof ay xanuunadaasi ku dhaceen, dawgiisu maaha inuu ku jeesjeeso iyo inuu ka dhigto wax lagu qoslo oo laga maadaysto, sida maanta ay samaynayaan dadka qaarkood. Dawgiisu waa nicmada ilaahay isaga uu siiyey ilaahay inuu ku ammaano uga mahadnaqo, inuu ilaahay xanuunka dadka kale uu ku riday isaga uu ka badbaadiyey. Dawgiisu waa inuu la yimaado aadaabta uu ina baray Nebi Maxamed calayhi salaatu wasalaam, markaynu aragno insaanan mubtalaa, qof la imtixaamay. Qaala calayhi salaatu wasalaam, man ra'aa saaxiba balaa'in faqaala alxamdu lilaahi aladii caafaani mima ibtalaaka bihi wafadalanii calaa kahiirin miman khalaqa tafdiila lam yusibhu dalika albalaa. Qofka arka qof la imtixaamay oo dhibaataysan oo yidhaahda waxaan ammaanayaan u mahadnaqayaa, allaha dhibaatada uu kugu imtixaamay aniga iga salaamad yeelay, iga badbaadiyey, allaha iga fadilay, iga sarraysiiyey in badan oo khalqigiisa ka mid ah, oo ii siiyey nicmooyin aan iyagu haysan, oo aniga iga badbaadiyey dhibaatooyin iyo musiibooyin iyaga ku dhacay. Balaayada iyo musiibada qofka uu arkay haysatee ku dhacday isaga kuma dhacda buu yidhi Nebigu calayhi salaatu wasalaam. Arrinka saddexaad, yaa cibaad Allah, wuxuu inoo sheegay Nebigeenni Muxamed calayhi salaatu wasalaam, wa huwa asaadiqu lmasduuq, waa ka warkiisoo dhammi uu run yahay. Waxaan dhicin ee uu ku warramana ilaahay uu rumeeyo dembiyada iyo macaasida, gaar ahaanta soo ifbaxda ee ummadaha iyo bulshooyinka ka dhex muuqataa, inay sabab u noqoto xanuunaan hore loo aqoon, xanuunadaasi oo aada u faafa.
بني آدم بدن إنا عودين تان وحو النبي كوري عبد الله بن عمر رضي الله عنه إنو ييلي وحو ابن عمر أقبل علينا رسول الله رسولك إلهي بامالي نقصه وشيستي أدانو نهاية صحابة وقال يا معشر المهاجرين خمس إذا ابتليتم بهن وأعوذ بالله أن تدركوهن شن هدي الله إذن كو امتحامه إلهي بان كم مغنقليا إنا دسقادان شن تاسه لم تظهر الفاحشة في قوم قط فاحشة وحمان يدن بكسته وفو الحمدي سواي آدو موقته وديموه أي ديدين ضمير رضا صحدي إنا يكسو بوديان عقوشة سليم كيبت قبتانة أي كخشافتو أي دبسطو هذا فاحشة وحمان يدن بيد اللواد كي يزيند يكواس أي كميدة هذا قوم كده حفافتو حتى يعلنوا بها إلا حال كود وقاردو إنه حتى لحشون وايان قرسون وايان وبنان كايلسو استاغان ولقا بايا باين الدعاة كون نقدان سامان تحال كوياي ويسكداف عيد كالير رؤساء الدول مدح وين يال دولة ديت أي واحد دعاة كوياي داتك وقو باقان لواتك وكمد من أظهر الفواحش فواحش دي حمانها أمو قال كبدن إلا فشى فيهم الطاعون والأوجاع تدك وحا كده حفافة وكبه أبو رسولك عليه الصلاة والسلام طاعون طاعونك وحنون كسته وفافة وضد بداني درادي يقول لي أدان أي طاعون لي رادا والأوجاع التي لم تكن مضت في أسلافهم الذين مضوا وحك لو كده حفافة حنون ضدك إيجا كور ريانا يقول وأنا أركي تشيرين وأنا صومرين ابن ماتشاوري بإسناد حسن ما أنت نوين أرقنا حمانت عالم كسيوغ فافطي سيدا لو إعلامية لو باهيي سيدا أن لو لحشونا هين سيدا لو قرحين أيو سيدا ددك اللوغو ييد أيو اللوغو باقي إني سميان إلهي باوحد وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير ويعفو عن كثير ويحيد ان كل عيه مصيباه ويحياد كسبتين ايات صابوه يا حمانه ولبا انتو الهي ان بدنبو الهي اذن كعفيه واحد سمين انسان ودن هدو الهي اذن كعقاب لها ادو يدبا ميدان شوكتين دوادو مركاسي وامحي وان وحي كان ايدبا تداسي حلقتاقو وإلهي اللغة طوبت كيرو وإن لقد دكتون هذا يا عباد الله الأمن من مكر الله ومعنيه سوية هاي قفكو يسوغو كل احجر وحي سبب يا عقابك إلهي حدنا عقابك إلهي إنانو كبقى هين كنور ورسنين بل آنو حصوصنين با وانا سادتك ما انت حال كودو بدن يهي الدوية دا ويدن كارك يسد اللغة هدليو دولده منظمات يأور الروح كلا الدوان مؤسسات ضد قوما يعلوم كلا الدوان شاقنا يبقى هذليا أدب ويرتان انت أدمق شوقف صو هذا القاضي حمانتو إلي سببتو حنون ندن فافة عيد حمانتو النسبة إليسا ما أتيرين إليسا ورانا يسور وحن وحن نقون كرا عقاب إلهي انت مقشاءات بما انت ويرتي وحاني ار انت نوع عاسي كترجميسا دنبي آد وين وددك قال ايهين كوا خساري سيد الهي وكوا الرمي واه قفكو اين اسقو حمانتي سمين ايا هدنا ويسوها يستو عقابك الهي انو امن كيهي فامنوا مكر الله فلا يأمن مكر الله الا القوم الخاسرون ارنك افرادو حيهي يا عباد الله وحين لقد بني نقوى هذين المسلمين تنهي إنه إنه كو عمل فلين ودقن قلينه مركي حنونا فافا صيف بحان إيا حالد والبا التعاليم الإسلامية الواقية من انتشار الأوبئة والأمراض تلوين كدين تأن إسلام كوين نصيصي إكو صليسا وحيق إلهيقا
ee fariimo xagga Allah khaliqah ee doomaha cid ka taqaana dantoodana uga ogaal badani aanay jirin. Allaa yaclamu man khalaqa wahuwa allatiifu alkhabiir. Maanta haddii la yidhaahdo munadamatu asixa alcaalamiya, ururka caafimaadka ee adduunyada ayaa talooyinka noocaasiya soo bixiyey si looga badbaado xanuunada faafa. Aad baa loo qaadqaadayaa oo loo sheegsheegayaa oo laysugu dhiibdhiibayaa oo laysugu wacyigelinaya oo wasaaradaha caafimaadku ay u wadwadayaan oo dhakhaatiirtu ay ugu hadlayaan. Laakiin kaana lanaa qabla tacliimaatihim tacliimaatun islaamiyatun ilaahiyatun nabawiyatun naaficatun أكثر من نفع تعليماتهم. إنك وحين وهي سني تلوين كودا هرتود تلوين حق إلهي نو قيمو نبي محمد نو شاقي تلوين ديني أه ودين عبادك أه إلهي لو قد وادو دين عنك وانفع أي وصاب نقون أي إنو إلهي حنون ندك أه إلاليو وحين لقد بون تعليمات كاسين إنو إلالينو وحاكم إذا تغطية الآنية نبي قلنا عليه الصلاة والسلام إنه الشاقي ويلك إلا الضبولة الضبولة أنا لقى السيحة سند كيبا مر حنون بها صوب حبور رسولك عليه الصلاة والسلام ويلك استوف بنان أي حنون كاسي أقلاه معنوح نقول يا قفكي ويلك استعمالي حنون كاسي وقسو قد بكرا مركا كورتق ومحي ويلك إلا الضبولة. وحاكم إذا تعلمت سي عدم النفخ في الشراب وحد عبي سينان ضفوف هل نقضى الشاه هل نقضى عانو هذا تصحر كوارك تي وحكلو أنا تشعلين إن أتكجن بيدو سين تدوية لتشيري سواد كتورتا ما أتكسار توي لكن إذا أفوفتو إسلامكم ما وقلا راشيك اللعونة يلفتي سوادو كل اللي هايسك قبوتي لكن هافوفي dad baa kaaga dambayn kara weelka isticmaali kara mikroobaat iyo bakteeriya adiga kugu jirtay baa raaci kartaa afuufitaankaagaas. Waxaa ka mid ah saasoo kale cadamu tanafusi fi linaa haddaad weel wax ku cabayso sida xoolaha wax u cabin oo qurquro dabada haysu gelinin markaad dareentay inaad u baahan tahay inaad neefsato naqas iska soo saarto ويل كافكا كفوغي نبي محمد باي نوشيغ عليه الصلاة والسلام. وحاكم إذا ساسو كلا عدم الاختلاط بالمصابين قفكو هدو اسكو اوغي هاي حنون حنون ندا اسنحقلكو إني طلاباني قدبان صابو ونغضو الأمراض المعدية وينانو ددك دحقلين حتى صلاة الجمعة والجماعة وينانو إيمان gurigiisa iskaga tukada qofku haduu xanuunka noocaasi uu isku og yahay qofka caafimaadka qaba laftiisa dadka xanuunada tallaabo qaba waa inaanu iska dhexgelin oo si xanuunkaasi inuu usoo tallaabo sabab u noqon karta waa sababuune tallaabistu talada ilaahay bay ku xidhan tahay waa inaanu dadkaasi u dhexgelin oo la dhaqmin. لا يورد الممرض على المصح رسول كوحد عليه الصلاة والسلام قفك حوليس أي حنوصنيا يعني حوليس أسي أنو قدر وأنو قين كحوليس وعافمات كقبان حولها وايست حولي بس إذا لدي ابن آدم كان محاد مالي رسل وحكم إذا ساس وكالي هدي ودن لغش عنون كاسي وكسو إفبحوه قفك مسلم كاي وينانو صفرين قفك تشوغانا وينانو كصبحين وحجر صحي جاء به الإسلام قبل تعليمات أطبائهم وكرنتيمين عافمات كالحريدة وإسلام كور شاقي كوني أفر بقول أو صندات هرتود أما مدكو دورتي انت انا دخاتير تودو تلوين كنوع عاسية يا قونت عافمات اي شيغان ايان اني قارن
عمر بن الخطاب رضي الله عنه سوى أمير المؤمنين والشام كصعدة وبرده بأي واحد الله شاقي إن حنونك طاعونك لرادة وكد الله عي وحل السعودي عبد الرحمن بن عوف صحابي قال له وحكور النبي عليه الصلاة والسلام وحور هدير دولاتكم قشان طاعونك هجلنا كو كتيرت شو جانا يعني كبح أرك شناد حيا يا عباد الله وأين إنه إلى النص إلى هاي إنه إلى حدود إلى هي شرايع ديس فر الذي سيا أمر رديس أحكام تيس الدين تيس تاسينو كهلينا إلى أنت إلى هاي نجا إلى هي مصائب تي بلايو إنك ورقية قال النبي عليه الصلاة والسلام فيما رواه الترمذي احفظ الله يحفظك إلى الدين تيس الشرع ديس إلى إلهي باكو إلى لندونا أسأل الله العظيم رب العرش العظيم أن يحفظنا ويحفظ جميع المسلمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على ظالمين، ثم الصلاة والسلام على عبد الله ورسوله وعلى آله وأصحابه، ثم أما بعد أيها المسلمون عباد الله أرنك اللي حادوح يهي وإلا فربض يد عده دعاده وشيء قوله وشيء نبي جاني محمد عليه الصلاة والسلام إنه يقدر ككهر تكتوه وقدر كنتان دولك وسوى الدادقين أي سكوك بصدان صمد يدولك دحدودة وكي حوق بطادباتنا تيسا أي نقطه. قال النبي عليه الصلاة والسلام إن الدعاء ينفع مما نزل ومما لم ينزل، فعليكم عباد الله بالدعاء. رواه الترمذي. دعاء واحد وحكترته بلا يدا ولي سودقين كورتك بأو نقطة تسودقتين الدوي كنقطة. وقال عليه الصلاة والسلام من فتح له منكم باب الدعاء فتحت له أبواب الرحمة. قف كيد كم ذا إلهي وأفروا وفتشي وفضوا ذايو باب كالدعاء ذي إلهي إنو بريو كاسي وحا الله فرا الباب ده رحمة ده إلهي. وأعظم وسيلة للنيل رحمة الله سؤال الله ودعاؤه وددا هي السبب تبحوه قبضا اللقو قاره إلهي الرحمة ديس والدعاء ده هي إلهي اللبريه. وما سئل الله شيئا يعني أحب إليه من أن يسأل العافية. إلهي وحو كتعلي هاي وحلو ويديست ما تشيرتو إن إلهي عافية اللي ويديستو بدبادو نبض قب بلايا الآن. ولهذا بعد دعاء النبي عليه الصلاة والسلام وحاكم دها الصباح هي قرب كستب واخري تشري اللهم إني أسألك العفو والعافية. إلهي وحن كويديسنا يا وحي الدم بيقف إقدعي إن هذه نافطونا دقو عقابي مصائبتي يا بلايو إن كان إلهي نديقنا بتجلسه وحق محيا ديقنا بتجلسه في ديني دين تيدا ديقنا بتجلسه والدين تاني مصيبة كقدعي والدنيا يا الدنيا ديدا وأهلي ومالي قرابة ديدا يدد كي يا مال كي قبل. نبي محمد عليه الصلاة والسلام حنون ندى إلهي بكم مجن جلتشري دعاء لين وقبل أي واحد كم يدا حنون كاي يكو كلبة إن إلهي كم مجن قلله وينو فربض إنه الاستعادة بالله من هذا الوباء. وحولنك إلى اللهم إني أعوذ بك من البرص إلهو حن كامك انقل يا برصك والجنون والدة والجذام يحنون كتجذام كالإرادة ومن سيء الأسقاب يحنون نضح حن أوضن كانسر إيو كورونا إيو كوة كاليلا متكابا أرين كتدبادة إنه لقدبون واحد شرادو فايسية بلايوين كالاقا قلو وينوط المامين نبي قينو عليه الصلاة والسلام ما أنت مرأي راسن كالاقو حدا إيو وحيابك كلا أو معاملات دو يكو صابسن أي آد لو قد دالية لكن دو فايسية دي دبتاها الرسول كانو ينوشي قي بلايوين كاين لقا قبت بادو ودي عين. وحكم إذا قري أجا مركت كبح سينا تراهضه بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله
ورسولك لقفك السيدة إلى هذا يقال حينئذ هديت وكفيت ووقيت والقهنونية وناقب القهنونية وحو البوالقا قف الله دو والقا دفاعية ووقيت والقو حفدنية والقو إلالنية وكلمات قليلات وحاسوا أبا المرينة القهنية بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله وحكم إذا بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رسولك وحيد عليه الصلاة والسلام ما من عبد يقول في صباح كل يوم ومساء كل يوم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم 3 مرات فيضره شيء قفك ذكرك صدح جاري هذا صبحي صدح جارنا قلبتي وحوام الدبان با رباطه دنبو إلهيك إلى عليها وحكم إذا إلينا آخر السنة سورة الإخلاص وقل هو الله واحد قل أعوذ برب الفلق قل أعوذ برب الناس في كل صباح ومساء صبح كسته يقلب كسته مدي بصدح جار قد قال النبي عليه الصلاة والسلام لصحابي علمه ذلك تكفيك من كل شيء صدح ذا الصورة ضد هداد مد والبا صبحي قلبتي صدح جار آخر ذو وحوال بوي كاقف الله نساء إلهي با نبك استكا قد دفاعي وحكم إذا الله بدأ يدود ودن بي سورة البقرة آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون رسول كحر من قرأ هاتين الآيتين من سورة البقرة من آخر سورة البقرة في ليلة كفتاه فقال بدأ آيضات سورة البقرة أدن بيها بين أخريا كفتاه أي من كل شر ومصيبة وبلية أرنك سديدات وحو نبي قانو إنو الشيقي معروف كأي وناقي إحسان كقفك والصمية إنو السبب النقضه إنه إلهي بلايوين كأي مهلكات كوحيبا وحلاقة وكيلالية حتى عافمات بالغوها لا قال رسول الله فيما رواه الحاكم عن أنس صنايع المعروف تقي مصارع السوء وناق قفك والصمية وحو كيلالية ما لا حنحن القدعه والآفات مصائبته والهلكات وأهل المعروف في الدنيا هم أهل المعروف في الآخرة ابن القيم حويري بل فرسد هذا الكعب ومن أعظم علاجات المرض فعل الخير والإحسان دوينك أوى وين حنونك لإسك قد ضبيبه وحاكم ده خير إيواناك إيسما فالقفك ينصمعي والذكر والدعاء والتضرع والابتهال إلى الله إلا فربدي الذكر إيا الدعاء إيا إلهي سبحانه وتعالى إنت لو قلبي تشبه وباهي الله موشستو إلا بريه والتوبة إلا إلا توبة كيرا ولهذه الأمور تأثير في دفع العلل وحصول الشفاء أعظم من الأدوية الطبيعية الرمهاسي إحسانك يا معروفك ذكرك يد عدا خير أردن الله السمية وحي ليهين رادوين بكل ليهين دفاعتانك بلا يدا يوقفك حنونك إنو كبك سدو الشفاء وهلو راد كاسي أو كوين راد كاي ليهين الأدوية الطبيعية لراها الله عنه الدواها الله عنه يكوى مأكيمي كذا اسكو دركا عريا شكل الدوان لغا السمعي لكن من ينتفع بهذا ومن يحصل على هذا الأثر يكون انتفاعية يرادك أو يلانية ولكن بحسب استعداد النفس وقبولها وعقيدتها في ذلك ونفعه وحي تاسي كحرم تهي إن تكبك ستو ذكرك إيا الدعاء إيا إحسانك إيا معروفك سيدا إي نفتاد الديار وطير ركاس سيدا إي نفتاد وأقبل صنطي دانت كوران كبكال صورين أتكبكال صنطي دووين كيمي كدا أين نبيا ديف باللي يلسكوا فقسيه هذي عقيدة هذو ضعيف تهي كوران هي إيمانك ويا توكلك على الله لما تدو حقاك يكتبي هذا أنا نفعي واحترك إذا أدوى من سنين كور الله يتري نقدها يو نخترينوكي أرنك السقالات أدن بأيه
arrimaha kala marka dhacaan way laga digtoonaado wararka ku tiri ku teenka ah bal hatta kuwa runta waa inaan la faafin ifaafintoodu ay saab u noqonayso dadka in argagax iyo deganaansho la'aanu ku beermo oo maanta waxaad maqlaysaa dadkii noole laba qof baa halkaa lagu sheegay qof baa meel heblaayo lagu hayaa wararkaasi oo tixraac rasmi ah aan lahayn waxa ay beerayaana waa baqagelin iyo argagaxun dadkii ay ku sameeyaan arrimahan oo kale marka ay yimaadaan iyo wax allaale wixii nabadgelyada ku saabsan nabadgelyo jidheed mid caafimaad mid cunto mid dagaal iyo nabadeed waa in dadka talada haya looga dambeeyo qaal allahu tacaala waidaa jaahum amru min alamni aw alkhawfi adaacuu bihi walow radduuhu ila alrasuuli waila uli lamri minhum لعلمه الذين يستنبطونه منهم اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم صل على نبينا محمد وعلى آل نبينا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد قال النبي عليه الصلاة والسلام لا يزال لسانك رطبا من ذكر الله مدونيسا أعماش ونكسر لمن يكوف الله فر لي الصنرة مدونيسا حمانت النفط دينا تكربتو أتكقو يساري كوف الله عرب كاغا حسك إلهيها كقوينات أنا كن مكثرا من ذكر الله وحد نقطة قف ربنا يا إلهي سبحانه وتعالى حسك إيسا أسأل الله العظيم رب العرش العظيم أن يعيننا جميعا على إصلاح أنفسنا وأن يغفر لنا ولآبائنا وأمهاتنا وللمسلمين والمسلمات.